السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ ساݙا پروگرام اڄ کتھوں دا ہے؟ تہاکوں پتہ ہے، ساݙا پیارا دوست غلام یاسین خان گبول سعودی عرب کنے واپس تھیا ہے۔ اڄ انہاں نال ملاقات کریندے ہیں، گپ شپ کریندے ہیں۔ بلال خان، اڄ سردی دے وچ کتھاں ڄلدے پئے ہیں؟ ساݙا پیارا دوست سعودی چوں واپس تھیا ہے۔ غلام یاسین خان گبول۔ غلام یاسین خان گبول۔ اڄ انہاں نال گپ شپ لیندے ہیں، ملاقات ہی کریندے ہیں۔ ٻیا شکریہ۔ ڄل کے اڳلی ویڈیو تہاکوں ݙکھیندے ہیں۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت ٹھیک ہے؟ بلال بھائی دے کٹھے اساں پہنچ ڳئے ہیں اپݨے پیارے بھائی غلام یاسین خان گبول دے نال۔ اے تہاݙے سامݨے آیا ٻیٹھے وے، سعودی عرب کنے پلٹ کے، یعنی کہ واپس تھی کے، شدید سردی اچ کمبدیں کمبدیں اپݨا پہنچ ڳئے۔ یاسین، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ الحمدللہ۔ طبیعت ٹھیک ہے؟ بالکل فٹ ہو؟ خیر خیریت ہے؟ سارے خیر ہے۔ تساں کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو، تکڑے ہو، طبیعت صحت ٹھیک ہے، خیر سرا ہے؟ بالکل خیریت، الحمدللہ۔ اپݨا سعودی عرب دا حال وال ݙیو، کیا پوزیشن ہے کاروبار دے حوالے نال تے دوست کاروبار نال؟ صحیح، پہلے تے کہیں نال مٹھے ہن کاروبار، تے جیڑھے جیڑھے اثر رہ ڳئے، ہݨ الحمدللہ ݙسے نا جو کاروبار چنڳا کھلیا ہوئے ماشاءاللہ۔ اچھا، دوست احباب کیویں ہن سارے تیݙے؟ دوست احباب سرو ٹھیک ہن، الحمدللہ۔ اے سارے دوست احباب جیڑھے تیݙے کٹھے رہ ڳئے سعودی عرب دے وچ، سارے تیݙی ویڈیو ݙیہدے ٻیٹھن کہ تیں کہیں کوں ݙسے نہیں ݙسیا، پاکستان پہنچ ڳئیں۔ دوستو، یاسین خان گبول پاکستان پہنچ ڳئے وے، ساݙے کٹھے ٻیٹھے، گپ شپ لئی ٻیٹھے ہیں یاسین خان دی بیٹھک دے اتے۔ اور بلال بھائی دے کٹھے اے سامݨے بیٹھک وی ݙیہدے پئے ہوسو۔ اے فیٹ وی کھڑے وے غلام یاسین خان دا، ایندی بیٹھک دے اتے سامݨے ٻیٹھے ہیں۔ یاسین خان، ہݨ ولا واپسی دا کیا پروگرام بݨسی فی الحال؟ واپسی دا ارادہ ہے، ڈاکٹر کہاݨی ویزا ٻیا چاتی ہے۔ اچھا۔ انشاءاللہ، جے جا اتھاں پاکستان وچ مہنگائی ہے، ضرور ویسوں صحیح انشاءاللہ۔ کاروبار دا ماحول اتھاں ہݨ کیویں ہے اڄ کل؟ ہݨ ٹھیک ہے الحمدللہ، سرو بہتر ہے۔ پہلے ذرا مٹھا ہئی۔ پہلے مٹھا، ہݨ سرو صحیح ہے الحمدللہ۔ کرے ذرا نہ کرے تے پیا کشے کرنے واسطے۔ کرے تاں۔ جی اچھا۔ اگر کوئی نہ کرے تو نہ کرے تے پیا کشے کرنے صاف ظاہر ہے پچھے۔ کجھ دوست آکھے کہ کاروبار پہلے بند ہن کیا؟ نہ نہ، پہلے بند ہن، صاف ظاہر ہے، کجھ لوکاں دے پیسے کھویج ڳئے، یعنی کہ ڈھیر لوک ہو جہان۔ اچھا، اچھا۔ جی، جی۔ تے جیڑھے او دبئی ڳئے ودے ہن، جیڑھے اتھاں سعودی دا انہاں کوں پیسے ملے نہیں، کم والے ہن، یعنی پیسے کھویج ڳئے ہن۔ تے میں گزارش کرنا پیا بھراویں کوں، جیڑھا نا اوں جا تے جیڑھا تھوڑا بندہ کوئی سواں ہوئے۔ سواں ہوئے۔ جی، جی۔ اچھا، زیادہ واقعات نظر آندن اپݨا سعودی عرب وچ لوک دوستاں کوں گھن ویندن، بھئی ڄلو تہاکوں کھجیں دے اپݨا باغ ڄل کھڑیندے، انہاں دے پیسے گھن کے بھڄ ویندن، انہیں ظالم درندے لوک ہن، او انہیں کولوں کیویں بچن لوک؟ او دھوکا کردا نا، صحیح ہک بندہ او آکھدا سوہݨی جاہ تے بندہ کم کرے کہ اݨ سُݨے بندہ کم نہ کرے۔ او چنڳا بھلا مقصد ہے ݙیکھو، یاسین بھائی چنڳا بھلا نقصان کر ویندن، او ترے چار مہینے انہاں کولوں مزدوری کرا کرا پیسے گھن تے بھڄ ویندن۔ تے ٻہوں وݙا نقصان ہے ساݙے غریب بھراواں واسطے۔ محنت کیتی کھڑے، کم دے پیسے فیس ہے، گھر سٹے دے۔ جی، جی، بالکل۔ ناجائزی ہے صحیح۔ ہݨ دوستاں کوں کوئی ایہو جہاں میسج ݙے تاکہ او محفوظ رہن۔ میں انہیں کوں آہدا ٻیٹھاں انہیں کوں تے گزارش ہے سنگت ڳالھ ایویں تساں کم کرو، تہاݙے سوہیں بھرا سنگتی ہوئن، اتھائیں اپݨا سوہیں جا تے کم کرو۔ تے جتھاں پیسے نہ مرے۔ پیسے تہاݙے نہ مریچن۔ دوستو، کوشش کرو، یاسین بھائی دا آکھݨ وی ایہو ہے کہ تساں کوشش کرو، مزدوری اپݨی کریندے وے، اتھاں پاکستان دے گھر بار چھوڑ ویندے وے، اوں جا تے مزدوری کرو، ݙیکھو، کوشش کرو، بندہ پرلا بے ایمان نہ ہووے۔ جیویں ساݙے پاکستان ہے، تہاکوں پتہ کائنی کینجھے کینجھے پئن تاں حالات اتھاں وی ایویں ہن، لیکن اونجھی جا تے کم کرو جتھاں کوئی بندہ ایماندار ہووے، پیسے وی نہ کھاوے، تاکہ تہاݙی جیڑھی انکم ہے، جیڑھی مزدوری ہے حق حلال دی، او تہاکوں مل سڳے۔ یاسین بھرا دا سارے دوستیں کوں، عرب امارات اچ رہݨ والے سارے تمام دوستیں کوں، سعودی عرب وچ رہݨ والے تمام دوستیں کوں، ساریں کوں سلام تھی ڳیا یاسین خان گبول دا اور بلال خان چانڈیے دا۔ برکاں دی اتھاں ݙیہدے سو، اوندا وی سارے دوستیں کوں سلام، شکریہ، thank you. Comment ضرور ݙسیسو۔ اچھا، کمنٹ یاسین خان پیا آہدے لازمی ݙسیسو، جیکوں جیکوں سلام پئے ملدن، اوندا جواب لازمی ݙیسو۔